مجمع سکردا ہوے بڑا مزور لا کے بڑا محنت کر کے مومن مولا دے دعا کرنا وات جڑا بندہ ایویں کر کے بے ونج اوت جنت شاباش شاباش زندہ باد تو صدیو یار تو صدیو یار پہلا نعرہ حیدری دوجا نعرہ حیدری تریجا نعرہ حیدری چوتھا نعرہ حیدری پنواں نعرہ حیدری شبیر بادشاہ دے منبر تے کھڑ کے اعلان کر کے نبی نہیں منجنا سن لو تے جنت نہیں منجنا سن لو تے جنت نہیں منجنا جڑا بندہ تاجت گزار ہووے روزے دار ہووے پنج وقت نمازی ہووے اللہ دی راز وچ پہاڑا جتنا سونا دےوے 70 حج پیدل کرے صفا تے مروہ دے درمیان طواف کردا کردا مر ونجے دل وچ محبت علی نہ ہووے او تے جنت نہیں او وشیا ساتھ وچ آیا جی زندہ باد زندہ باد تو سنجیو یار جنت اس نہیں منجنا دساں اور کس جنت نہیں منجنا آئے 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 بھئی سن لا لطف اس سے بندنا جڑا بندہ میسم کمبر بہلول مزاج بن کے بیٹھے آمین ساوا کس جنت نہیں منجنا پھر چا ویکھ میرے پاس نہیں منجنا سن لو تے جنت نہیں منجنا نہیں منجنا سکڑ سے سکڑ سے سکڑ سے پاک رسول ہے اندھا ہر نگم فضول ہے سکڑ سے پاک رسول ہے اندھا ہر نگم فضول ہے جیتے ناراض بطول ہے اس جنت شاباش زندہ باد زندہ باد بڑی مہربانی بسم اللہ کرو بیڑی والا نعرہ نہیں سارے آکو حیدری بسم اللہ کرا بندہ ٹکر کھاندا ہوئے بادشاہ دی نالین دا صدقہ تے میں شیر پڑا سر ہلا جاوے میں او دے سر تے نہ جاواں گا بابا جی آو دشمن علی دی اکھے چھک پا کے علی امام جعفری تھوڑا نوکر بن کے اے شیعہ قوم میرا ساتھ دے اے جوان میں نظر اے بزرگ دعا کرنا آؤ میں سوا کس جنت منجنے کس نہیں منجنا تھوڑا پتر بن کے آج تے ملا دی اکھ چاک پا کے اعلان کر کے نفے میرے ویر میری صلاح سندا جا مشورہ سندا جا جے مقصدی زندگی دا کر ذکر تو ذات جلی دا اے فرمان نبی دا فرد نام علی دا اس ذکر تو اس ذکر تو اس ذکر تو جہڑا ٹوک دے یعنی نام علی تو روک دے اس ذکر تو جہڑا ٹوک دے یعنی نام علی روک دے جرا نجف دشانو بھوک دے اس جنت میں شیر نہیں ببر شیر پیا پڑھدا مولوی نو ہور کی گل نہ لبے تے سپیکر اگے کھڑ کے آندا آپ نے کلمہ نہیں پڑھا ہور تیرے ڈیڈی پڑھے اوئے ہور تیرے پیو پڑھے آ میڈ ساواں
کون جناب ابو طالب ہے بادشاہ کس عزت دے مالکاں ہے کس شان دے مالکاں ہے ام اللہ حیا کر ہاں میری گل سندا جا اس پال دو قران ایک نبی دا سلطان ہے تجا کول دا کول ایمان ہے جڑا نہیں مندا بے ایمان ہے مان لخلانت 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 يوسف مان تے شیطان دے پتر سے تان تے لخلانت يوسف مان تے شیطان دے پتر سے تان تے جڑا فتوی لوے مران تے اس جنت نہ زندہ باد زندہ باد زندہ باد رل کے ہے در اور میرے لوے کی بھائی چھیڑ دا بیٹھے ہیں زندگی دا کوئی پتہ نہیں ایک وصیت کرا وصیت کرا کران جی جو خود کو نجاست سے مبرر نہیں کرتا خالق اسے دوزخ سے مبرر نہیں کرتا ہے میری وصیت نہ پڑے میرا جنازہ جو دشمن زہرا پہ تبرر نہیں کرتا شاباش زندہ باد حیدر حیدر شیر تے میں ہن پڑھوں ہاں پڑھا جنت نہیں ونجنا جنت نہیں ونجنا میں ونڈ کر کے ویندا پیاں ایہو جی گل اج 14 رجب تو لے کے اگلے سال 14 رجب تک نہ کسے بندے ایہو جی گل کرنی ہے نہ کسے کولو ہونی ہے کتنی دیر سا چلدے پئے اپنا عقیدہ پڑھنا ہے سر اٹھا کے دے آلو ویکھے میرے پاس میں ونڈ کر کے میں نبی ہاں او بابا جی کس جنت منجنا ہے کس نہیں منجنا کسے فتوی دا ڈر نہیں ہے کسے گولی دا ڈر نہیں ہے علی امام جعفری ہے کسے سپیکر وچ میرا منہ ہے او اعلان کر کے میں نبی میرے ویر کس جنت نہیں منجنا جڑا جڑا دعوے دار جنوں نال نبی دے پیارے سرکار تے جین دی مثالے کرے حیدر تو انکار ہائے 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 کرے حیدر تو انکار انکار بھویں جیڈا صاحب کمال ہے محال ہے بھویں جیڈا صاحب کمال اون بخش چبل محال ہے بھو سست نبی دے نال ہے او جنت نے جرا نارا مرے سی زواری کرے سی دم دم ہر دم علی لال کالندر